با چهره این زنی ستاره‌گرم نگریسته از نگاه اول کس فکر میکند که با شخصی بسا جدی همصحبت شده ایستاده است، ولی زود معین میشود که همصحبتی بسا خوب است و با شوخی و ظرافت طبع مصاحبش را شاد میگرداند. oydiной усмонова عمر خود را صرف کار تئاتر نموده است و همچون هنرپیشه شناخته نام برآورده است. هنرپیشه مردمی تاجیکستان oydiной усмонова در تئاتر موسیقی مسکوی به نام کمال خوجندی با آفریدن نقش‌های جالب و مؤثر در دل تماشابین مسکن گرفته است. از پیشه انتخاب نموده و عمر با برکتش قناعتمند است. البته قناعتمند من راضی از زندگیم. من از کسب انتخاب کردم بسیار من راضی. همین چقدر نقش ها رو آفریدم همه به من همون شخص بودم. من ойдиной من لیلی، من ойдиной من زهرا. همین رول های اکن سرود دارده انیمو موزیکال تئاتر کنیم. من اصلا از سن 12 سالگیم کار میکنم. ممکن گوید که چرا اینقدر 12 سالگی؟ آخر سبب دارد. مادری من هنرپیشه مردمی تاجیکستان زاکر و کرامت خان. ما اصلا 3 نسل. مادرم ارتیستی مردمی، من ارتیستی مردمی، زیبا جان از مایان گذشت ارتیست که یکون وای مردمی SSSR زیبا جان. oydiной усмонова خاطراتی نیکی از والدین دارد. هرچند آموزش‌های پدر آنقدر نصیبش نگشتند، ولی در تربیت من بعد و جاده روزگار و فعالیت مادرش بسا زحمت کشیده است. یکتا oyدین گفتگی شاعره بودگی. پدرم از بخارا. انمون کس همون شاعره معقول بودگی جدا، نامش oyدین بود است. همون شاعره برای شاعره شود گفتم منم موندگی. لیکن من صنعتکار شدم. پدرم همین جنگ بانک با اون وقت با گسودارستوی بانک بود. انم به управляющий بودم اون کس. اون کس همین کلانتر کار به کار میکرد دیگه هموشونه حبس کردگی با درگاه و فرستادگی سیبیر به. پدری منم همون قطار به همونجا بودگی. بیگناه بیچه همونجا چند سال ایستادگی. oydiной усмонова یادآور می شود که از خردسالی مهر به صنعت مخصوصا به تئاتر داشت. عاقبت این مهر و صداقت حیات او را به این ساحه پیوست. از سن 11 سالگی لیکن صنف 3 میخواندم. فقط بعد از مکتب می آمدم مادرم اکتریسه یکون همه اساسی رول ها رو بازی میکردن. هر روز مشق میکردن. هر شب بند بودن سپکتاکل و من اکون دوان بعد مکتب ساعت های 12 می آمدم. سیکن زال بفر آمده فقط تماشا مادرم را. هر روز و هر شب انا میخوای کرده. خانمان نزدیک بود. مادرم خوب کن گفته میبرفتم من در قلف کن خورم. من در قلف میکردم لیکن از طرفی بیرونش قلف میکردم و سیکن تئاتر میرفتم. دو طرف با بودکه بود. بودکهی پروژکتور میموندگی. انا با سیکن میبرامدم و میشتم مش بریم تو نگاه کردم. از همین سبب همه رول ها را همشه گپشم از زیاد بود. سرودشم از زیاد بود. ریپلیکه های اکتوری هم از زیاد بود من با. انا میخوای کرده اول مادرم سن 12 سالگیم با دیدن که من عشق صنعت جدا سخت جای گرفت دلی من با. من قبول دادم که البته هنرپیشه میشوم. اون کس گفتن که بیا تو من توی کار به در آورده مانم. سونی هم سال 41 من همچون شاگرد رقص در آمدم کار با. سونی آهسته کلانتر شدن گرفتم. رول میدادگی شدم من بر. مادرم با صنعتکار شدنم سبب انکن رول با اکتریس اساسی من بازی میکردگی زهرا را کسل شده است. گریپ میچ شده است. زال پوری آدم انشلاگ. وقتی جنگ با فقط انشلاگ بود. آدمان اکن جنگ ببیرم گشته می آیم می میگفته همه خورسندی و خودش رو میزد. انشلاگ سونی رژیسورمون رحمتی
Erkaboyev, Rustam Erkaboyev بودن بسیار رژیسر جایشون جنت شود. همون کس گفتن که کیم همین رو چت کرده میتونن مویه همین قدر آدمو این آدمو گشته نتیمو بلیتشون پولشایو کی میتوند من نترسیده نه فهمیده من گفته سونیا میگه давай لباس رو پوش رفتم پتر پتور لباسای پوشوندن عجیبش سوسونی رفتم صحنه و برآمده نه یگان سرود رو چطاق کردم گم کردگیم نه یگان جور نه یگان سخن رو نه ریپلیکای یگان کسی من چطاق کردگیم نه انا میخواه کرده زهرا رو یکم آوریدم زهرا انا بعد از وای دیدن که من وای لیلی از لیلی مجنون از فرهاد شیرین شیرین از کمده مدن کمده از سونی مخیوال سونی از اتلو دزدمونا از استروفسکیا ویش بسپریدانیца نقش لاریسا رو آفریدم انا میخوای کرده نورخون حلیمه عموما در مدت 50 سال من قریب 160-70 رول اساسی رو بازیدم. واقعا نقش اولش رو دائما به یاد می‌آورد. زیرا قدم‌های اولی استوارش در صحنه محض با اجرای نقش زهرا گذاشته شد. این است که هر یک سخن قهرمانی نخستین صحنوی در یادش باقی مانده است. زهرا دختری پادشاه و طاهر جان پسری وزیر اینها همه خیلی میشد که یک روز به عالم میبیون زایده میشن انسانی اینها گهواره بخش میکنن مرور زمان کتی پدری اکو اینها چند سال گذشت کلام میشن جدا هم یک دیگر دوست نیرزلی وده گفتگی ارسو برین جدا هم دوست میدارن انا اکنون پدری وای ناخواسته مرده میموند طاهر جان این پادشاه اکن پدری زهرا از قولش میگردد میگه که پدرش مرده کم بغل به من وای میکنم میتیم من پادشاه زاده میتیم من خون زاده ها میتیم اینا گفته از قولش میگردد لیکن اینها رو جدا کردن امکانیتش نیست چی میگوید میفرمود آدموش بگه یک تا صندوق سازیتون از چوبی سخت از چوبی چدار میگوید سازیتون همونجا به وی انداخته طاهر رو قلب سنتون سونی حواتیتون به دریا کجا که رود تا عمرش بدن عمر میبینن این گپ به گوشی زهرا جان میرسد و با همه کنیزاش دوان طاهر جان گفته میبیاد لبی دریا کی allakay daryoga alvonch داده طاهر جان رفت ساده است صندوق به از پس همون نگاه کرده سونی سرود میخواند برای آبایت اختر یای صندوقت چنار تختای از تو دیگر یار گویم آی خون خورم لخته یای آواز پدوازیز که سوز کن این بانوی هنر به مهنت به وای رسیده است. چون کسبش را خیلی دوست می داشت از هیچ دشواری نمی هراسید. مشقت‌هایش ثمره نیک دادند. زحمت‌هایش را به خاطر آورده امروز از کار و مهنت حلالش می بالد.
چخیل رویلو رو تایار میکردم نقش رو بازی میکردم صحنه با خانه و اومده با صحنه با بازی میکردم شوهرم دیگه علایده خانه و خون میرفتم من علایده اوجا شوهر کردگی بچه دار بودم برای اون که همین رول رو تکرار کنم 2-3 ساعت با عذاب کشیده گریه خندش خنده کرده از دیگر همون بازی میکردم و همین کمک چیز علاوه کنم همون بکی همون نقش من بهتر شود گفته همین 3-4 ساعت من از شوهرم سوینتر خون میرفتم خوابم میبرد نشاید خوابم نمیبرد اینقدر اون کس بالای نقش کار میکردند اینقدر مهنت میکردند من در حیرت میماندم و هر بار گشته میگفتن که سهرم در صحنه بسیار خودت رو احتیاط کن زیرا صنعت بسیار چیز نازک است اگر صنعت صحنه را گرداب صحنه را اگر احترام نکنی انامون گرداب گفته میپرتاید بنابراین بسیار پاک کوشش کن که بسیار مهنت کنی و همین نصیحت اویدینای برای من یک شعار شد ما فدایی بودیم ما معاش به کارمون نبود اما گفتگیم برای قرض گفته زندگی کنیم ما و دشوار اولی که ما بردار اینو نمی گفتیم که آدمی ما طاقت کرده همون با چون که ما گفته فدایی یکم خانه ما این تئاتر بود دویمش خانه خودمون بود زمانی آغاز فعالیتش به سالهای دشوار جنگ بزرگ وطنی راست آمد. خاطرات سفرهای هنری آن زمان اگر از یک طرف برایش دشوار و علم‌آور باشند از سوی دیگر فخر میکند که در آن سالهای دشوار به مردم غذای معنوی میبخشید. من گاسترولو میرفتیم از من گفتم کو از این کالخوز تا این کالخوز میرفتیم 18-20 کیلومتر یا پیاده یا خرکی یا یک تا اسب میدادن حالا این گپ یک تا اسب میدادن برای یک تا اینوالیدمون بود یک پایش بریدگی جنگ با دایره چی همون کسب میدادن میشتم من از عقیبشون میشنوندن که شما قبیله استید گفتم من تو قبیله است گفتم سونی من میقبیدم من این طرف زرفشون جری تک به زرفشون رفت این طرف کو هر یک سنگو همین خانه برین آویزان گید بعضی وقت یا پیش از گذشتن ما میغلطید سنگ یا بعد از گذشتن ما عمرمون دراز دید همون اون وقت خودشم زحمت آباد میگفتن حاضر عینی میگوین انا میخوای کرده همون مردک میشته کن دایره چی من عقیبشون میشتم همون طرفی زرفشون بوده که پایشون هست اینش نیست من هم تو شده طرفی زرفشون میرفتم من هم تو کره اسم بکشوله با سال نگذشته با انام تو سکین های گفته با کشوله ما برای چی در پریزیونیکوه جنگ میگسیلوندم یوش بچه کو هم تو خوشروی ناز بیچاره من اکن 2 ساعت 3 ساعت کنسرت میدادیم گفتم که وای یک کرتی ایزوری کریبدیشین کمجل چچه شخ شده زمین به چوک پاچک به وای برف به لیکن هم مردم هم پسرچه میشتن بولی برف به چپانوشون که میشتن که جنگ بمیرم گشته میبیام بینم گفته والا سونه هم که خیلی تمام میشد کنسرت گپای نغزده راه برمون خودمو کم توند گفزده همشون به راهی سفید بازگشته بیایتون گفته وای کرده میفرستادیم دیگر کالخوز میگذاشتیم آدم میخواد کرده از این کالخوز به این کالخوز از این کالخوز به این کالخوز پای دست کرخت هیچ چیز رو نمیفهمد کرد کتی برید که نمیفهمد خون وای شدگی شخ شدگی ده خونوک با جدا خونوک بود سونه همین کتی می اومدیم کالخوز با گستینسه گجو چای خونه با چای خونه می اومدیم تغوره های کلون کلون با انگیشتی همین توش کمبر می گفتن بویش گنده هست که او گرمه کردگی سرخ کرده می مونده همونه
дасту пойҳоям ман ки кӯдак будам, ёш будам, дигаро худаш медошт. Ман дод гуфта гирья мекардам. Ин гарм шудан баъд хун ра мерад ку. чӣ хел вай дард мекард, дод гуфта гирья мекардам. хай ҳамин хел кара коре карда, гастроле гузаронда, ҳамашона гуселонда, армиява омадем. дар баробар ин дар театр низ шароити хуби корӣ набуд, лекин дилбастагӣ ба ҳунар садди ҳамаи душвориҳо мешуд. театромо сарой набуд, берим ба меистод. хошба барфу шудрунгу борону ҳамаш болошвай шудагӣ. лайлия бозӣ мекардам. вақте ки ин маҷнун накун девона гуфта намедодан лайлия вай баям. Ин дӯст медошт ҷудо. лайли кити маҷнун як деша. маҷнун девона шуд ишқи лайли ба. сони дигар кас ба медодагӣ шудам, бойтар ба ваям. сони ҳамин кати маҷнун давон буромда мебурад ин гапро шунда. аз пасаш лайли. одамо мебиён, падараш, модараш, лайлия. ҳамаи массофҳо мебиёд. ҳамеам ба мо хо рафтим боли барф ба. худо гуфта. сони ҳамин кати гӯяд амон хор аввало охири спектакл ба хори умумӣ мешуд. ҳама массаҳо мехонд. ҳамеам ба дароза как буд вай сурудам. ҳамеам бо кайф кара хо рафтем як кашида. ана ҳамин хел карда ҳама касалиҳои мо ҳамин полиартрит, ревматизм, чашмакумо хрусталик, ана дилакумо. диламо вай кардиостимулятор. ойдиной усмонова инсони шуху зиндадил аст. маҳз ҳамин ҷоҳати хислат сабаб шудааст ки душвориҳоро писанд намекунад ва ба ҳама зуд унс мегирад. гандами назм якун надонам. характерам ҳамин. жизнерадостный ман пессимист не, ман оптимист. барои ҳамин оператсия шудам чанд хел. ҳамин қадар вай кардам. дили ман 4 маротиба оператсия шуд, дили худаш. ва ҳар кас пережить кара наметонад. ман ҳамин аз рӯи оптимистим, ҳамин шӯхигим ки дил ба намегира. вақте ки оператсия якум гром рафтан, душанбе карданда, ҳама палатаҳо ҳамаш ман нағз медидагу. ман ҳама палатаҳо даромда габз мегира. ҳамаш раҳба буромда коридорба хайру хуш кара ман кити вай. ман бошам инҷа ашола хонда рафсадам. ашола хонда бирафтам. укол кардагӣ вай уколи кимчи. вақтам чоқ ҳеҷ фаҳмидагим наваҳми. ваҳм гирифтагиш немана. вайҳо даромад як худам хабарам не, ман хо рафтам. пӯшондагӣ кимчиҳоя. 3 доктор омад барои оператсия. бинам инҷоҳошон ба аллатисе пӯштаги мешок барин. биниҳо бастагӣ. вай гуфтам ин автотон хушрӯй. духтурова якум бор дисодаги духтурова. вай инқадр автотон хушрӯй гуфтам бай.
هفته خودتون بینید یک بار میگرد. من کودکچه بودم، پدر و مادرم که همین تئاتر کار میکنن، ما همون فرزندهای همین صنعتکارا روز و شب همراهی مادرمون میایستادیم و از مشق آنها، از نمایشنامه ها یک لذت برده من در پیش همون پرده نشسته تماشا میکردم هر یک نمایشنامه و یک نقش بازی میکردن. اگر خطا نکنم به فکرم روشن زلخمار باشد، اون کس در لب ایخه آب بود، گویا که آب، بعد اون کس برای عاشق خودش سرود میخوند، ایخه دست لیره بود ایخه. و من نمیدونستم که اونجا سپکتاکل رفت و تماشابینا در زال نشستم. من همون لباس خودم کتی برآمده اویدیной خاله و پیشتون بشینم گفت صحنه برآمدگی شیشتگی بودم، اونا لباسای قدیمه تاجا در سر، من باشم همین خیلی لباس عادی حاضر زمان کتی. پدرم در قفای کلیس با مادرم هم تو حیران شخ شدن که چیکار میکنن. گفته بعد وای گفتن که او تو آمدی رفت به پدرت گوی که به نزد من مکتوبی او را بیارم. دیگه من خیلی نگاه کردم، هم خیلی جدی. بعد خیلی نگاه کردم که تمام تالار پوری تماشابین نمایشنامه. من گفتم خوب شده است ملیکه. برآمدگی بودم. و من بسیار زنی شیخ و یا همچون مادر خیلی مهربان مشفق، همچون استاد بسیار چی میگوین به درد می آموزانند. در لحظه های تنهایی صحیفه های روزگارش را ورقگردان نموده از زندگی گذشته و فعالیت مهنتیش خلاصه ها میبرارد. من شبا منم 4 دیول بنیو کرده همه از سرم گذشته واقعه های اسم خود لینت برین، خود لینت همون دیسک برین میگی کسیت برین گذشته هم میگرد. از همون بچگی همه چیز اسم به میبید. До мелочей я помню все. همین خیلی بعضی جاش приятный, بعضی جاش не очень. گرسنه موندگی جاهم گنده بود. مادرم کار به وقتی جنگ من وای به مکتب میرم میبیم خانه هیچ کس نیست. قد نکردگی مادر کار کتی بوره. پدرم اویسون بودن سیبیل با. من انا این احوال بودم. خودش زندگی قیونه هیچی نمیرسد آخه. گفتم که من главный роль همین قدر رولوی زهروی لیلی و شیرین بازی کرده پای با کلوشو وای کار با میرفتیم کلوش کتی پای پاک. طبیعی است که آن زمان چون دیگران موافق طلبات و قاعده های دور حیات اولوی برپا نموده بود. کجا با عاشق میشم؟ من 14 بودم، شوهرم 44 بود. 30 سال کلان از من. عاشق شدم که یکمی شوهرم امین زاده دی، ام شاعر. پدر زیباجان. اون وقتی جنگ گفتم که همه یاشو نبودند. یا کنتوژن شده می اومدن، یا دستش نیست، یا پایش نیست بریدگی. وقتی جنگ با آدم خیلی کلان ساله کن اینها لیمیتش بود که همچون شاعر جنگ به نمیفرستادن لیمیت کتی سانی این درست بود اگه گفته دادگی کس وفات کردم بعد چند سالش من این ارتیست شوهرم برستگی کدام سال بود یادم بنی از مسکو نبار کردن آمده بالیت هم روسی و زیباجان یک تا گذشت همونجا مسکو همین که وای بالیت بخوند چند سال گشته آمد با وای که قانونی هر خیلی اکن چیکوفسکی اثر روشن وای های اینجا آمده با تاشکن رفته با خواند و رقص ملی و اوش خواند ازبکی تاجیکی رقص های کردن همین که رقصه شده وای بسیار نقش ها رو هم آفرید زیباجان نورخان رو بازی کرد حلیمه همین تئاتر خودمو بازی کرد همین رول ها رو همون عشقش هم بفرمانده کن رقص به بسیارتر
ана акнун гӯед боз якта духтарам аст вай душанбева ҳозир ваям аминаҷон мегӯям ваям душанбева 7 евара дорам 7 набера дорам ман ба маъқулаш лариса бисёр маъқул буд сони вай аз сони махвал сони индийский мондагӣ будем дем анум роли сони буд ман бисёр нағз бозӣ мекардам рақсшам мекардам сурудшам мекардам он говорил мне будь ты моею и счастлив буду страстью сгорая нежной улыбкой негой во взоре то улыбался, то говорил он, то улыбался, то говорил он, то улыбался, то говорил он, но не любил он, нет, не любил он. И любил он, нет, не любил он меня. Ойдиной Усмонова дар саҳна дар нақши Лариса дар намоишномаи «Бесприданница» Островский дидам. Ман дучанд ба ин кас ошиқ шудам ҳамчун ба санъаткор. яъне ки инқадар он кас истеъдоди баланд доштанд, инқадар маҳорати нотакрор доштанд, баъд аз он ҳам ман чӣ қадар намоишнома тамоша карда бошам, дар ягон нақш такрорӣ набуд. ба суоли оё аз пешаи интихоб карда розиед, қаҳрамони мо бо ифтихор ҷавоб дод. албатта ин ҳунар бар ин зурат агар мана аз дига зоида шавам гӯм ки ин мана муаллим шав ё духтур шав ман не ман гашта бо ҳамин санъаткор шудам мехоҳам гашта ҳамина ман интихоб мекунам фаҳмидид ме ин як ваяш аст шавқаш завқаш анамин репетитсия мекунид ман ҳамин хел будам ки гӯед ҳамин роля додан первый раз я читаю, читка мегон вая. Я уже все играю. Худаш ми бьет аниман. Уже хамашра ман бози кардава. Дигаро хай ты мекара бази ошон, а как будто авоз ошон нест. Кара мекардан. Ман бошам сразу я играла, сразу вот петля и крючок, я все время давала им петлю или крючок, в общем, что-то давала. Ойдиной Усмонова хурсанд аз он аст ки дар Тоҷикистон ба санъат аҳамияти зиёд дода мешавад. Ба андешаи ӯ нафаре ки санъатро мепарастад ба зиндагӣ бо чашмони зебопарастӣ менигарад ва онро дӯст медорад. Мана ҳозирам ҷудоям аҳамият бисёр шудааст. Санъата ман ку ва я сиёсата намефаҳмам, политика ва корам намедонам. Лекин манамин Имомалиҷон Раҳмон мана ҳама чиз ба аҳамият медиҳад, ҳама соҳаваю алалхусус ҳозир санъат ба мана шашмақомро аз нав эҳё кардам, мана фалакро эҳё кардам. ин ду вай ҷудоям лозим буд барои ҷумҳурии мо. ин обрӯи ҷумҳурии мо мешавад, фаҳмидид ме? ана ҳамин ба ман бисёр раҳмат мегӯям он касба. илоҳи умрашон дароз шавад, ризқашон фароҳ шавад. ёшова манамин мешудаги ҳунарпешаҳои ҷавонба ҳамин талаб мекунам ки болошон ба кор кунанд, аз душвориҳо натарсанд, ҳеҷ душворӣ анамин ба унвонҳои мо гирифтагӣ сазовор гарданд. ман хушбахттарин зан ҳисоб мекунам ки чӣ нияте, чӣ орзу, кадом ролро ман бозӣ кардан мехостам бозӣ кардам.
армон намонд. бинобар ин ман хударо бисёр овози марғуладор ва сурудҳои дилнишини ҳунарманди мардумии тоҷикистон ҷурабек набиев солиёни тӯлонист ки дар дили ҳаводорони санъат маво гирифтаанд. ин марди ҳунар шахсест ки ба санъат, ба ҳунар, шеъру сухан эҳтироми хоса дорад. суҳбати мо низ аз боби санъат оғоз ёфт. санъат соҳаи гуногун дорад. ман шояд аз дигар ҷабҳаҳош бехабар бошам, лекин аз санъати саравандагӣ каме беш дахлдор ки ҳастам мефаҳмам. ин ҳунари ман бевосита бо мусиқӣ вобаста аст. мусиқӣ ин омиле ки кас ҳамин дарду дилаша завқу шавқаша бо ин сурудҳо, бо мусиқӣ ба халқ пешниҳод мекунад. аз кӯдакиам ки мин муҳаббати саравандагӣ, мусиқӣ дар дил мепарварам. کوتاه کنه گویم اگر به موسیقی من زندگی کرده نمیتونم. برای همین من هم خودم را به موسیقی بخشیدم. موسیقی این برای من حیات است. بچگی من بسیار به دوره های وزین حیات راست آمده بود. خیلی من اینقدر حس نکرده باشم چون که بچه بودم ده. اشکام گرسنمی، سرمی، این چیزها یا در یادم نیست راستی. لیکن میدونستم که قشاقی بود. خیلی مرا مادرم تنها مادرم تربیت کرده. اگه من دو نیم ساله از پدر مانده که تنها مادرم مهنت کرده. کس اینقدر سلامتیشون اینقدر بخوات هم نبودن. با وجود آن کار کرده همه زندگی میکردیم ده. زمان کودکیش را که به خاطر می‌آورد به واسطه مناسبت مردمی آن دور به صنعت به یادش می‌رسد.
کودکی من قریب که تلویزیون حالی پخش نشده بود. در یک محله یک تا یا دو تا هم خیلی تلویزیون باشدم. رادیو هم اینقدر تکامل نیافته بود. با وجود آن مردم بسیار همه موسیقی سرود رو بسیار احترام میکرد، بسیار دوست می‌داشتند. جدا هم حتی من میتوانم گویم که با سرود و موسیقی سیر نمیشد مردم، همه خیلی تشنه بودن. لیکن صنعتکار رو آنقدر احترام نمیکردن، ساحه صنعت را کسب نمیکردن. در حقیقت این صنعت این هنر است، این کسب نبود. تا دوره های همه انقلاب اکتبر اگر اهمیت دیگر همه تئاترها هم از حساب معلم ها اکتورها جمع کرده رول بازی میکردن. خصوصا زنها در تئاتر کار کردنش هیچ ممکن نبود. ما مردها را مردم ما صنعت با وجود آنکه صنعت را دوست میدارن، لیکن به صنعتکار اینقدر اخلاص و احترام زیاد نداشتن. برای چی این؟ من همه خیلی فکر میکنم که شاید سبب اساسی همین باشد که دانسته ندانسته بسیار علماهای دین اینو منع کردن. اکثر هنرمندان مخصوصا آوازخوان‌ها میگویند که سرایندگی برایشان هنری میراثی است. اما جورابک نبیف را تماما دیگر سبب به عالم موسیقی آورد. قدم‌های نخستینش را به یاد آورده چنین میگوید: از اولادای ما بگم صنعتکار نبرانده است، لیکن من از پدر بسیار کودک ماندم، دو نیم ساله مانده که من تنها فرزند، یک فرزند من. بعد مستفیدان همون دوره میگفتن که پدرت هم آواز خوب داشتن، خیلی در مهمانخانه ها گپ و گشک ها پدرت سرود میخوندن، بسیار آواز خوب داشتن. گفته شنیدم این خیلی حالت ها بوده که همون دوره هم. لیکن من از جوانه بسیار اولها دور نوازی را بسیار دوست می داشتم. با مادری رحمتی هم میگفتم که با بازار رود اگر یک دایره‌چه خردک برای من خریده بیا. هر دایره‌چه خریده می آمد. بعدتر به مکتب رفتنم دفتری سرودم بود، سرودها بسیار بود. همه بسیار شرمین بودم. یک کوچک به در آمده همه دایره نواخته سرود میخوندم. بعدتر در وقت خواندن مکتب البته در کروژوک خود فعالیت در مکتب وجود داشت. از بیرون با واسطه تلویزیون بسیار آنها را مشق آنها را تماشا میکردم. هنوز از آوان کودکی خیلی شرمگین بود. لحظه های اولین روی صحنه آمدن و شرمگینی هایی که مانعی پیشنهاد هنرش می شدند به یاد آورده به اختیار تبسم می کند. در مکتب، صحنه مکتب ها در ناحیه کلخواز آسته آسته برآمده های ما سر شد. حالی گفتم که شرمین بودم. اولی بار صحنه برآمدم، صحنه ناحیه بود. یک کنال آزمون ولایتی بود بفکرم. اولین ناحیه برآمد کردیم، از مکتب گذشتن. باور کنید اگر هم صحنه برآمده نفس هم بتون فرو رفت. یک کبلیت سرود را خیرت و جوری من بود و خواند. من عموما نفس هم نبرآمد، همین خیلی شرمین بودم. ده بعد خیلی آهسته آهسته شرمم پیر می شده است. انسان هم پیر می شده. از دست عادت کردیم صحنه ها. دیگه حالی هم هست شرمه. همیشه سیمای مادر را با احترام به یاد می آورد. یک سبب موفقیت‌هایش را به مادر وابسته می داند. مادری من خیلی کسان همچون انسان سرود را دوست می داشتن مثل دیگر، چون که حافظه بسیار کم بودن، حافظه نقل خصوصا کم بودن. لیکن من کرسی یکم
دانشگاه پداگوژی شهر خوجند میخوندم